سۆزلەر رىغبەت. قىزىققان كىشىلەر ئۈچۈن ئەڭ گۈزەل كىشىلەر ئىبرەت. نۇرتاي ھاجىم قانچىلىك بالىنى ئوقۇتتى، قانچىلىك قايغۇنى، قانچىلىك پەرياد، قانچىلىك نالىنى يوقىتتى. غۇلجىلىق ئوقۇسۇن ئۆز يۇرتۇم دەپ باشقا يۇرتنى قاقتىمۇ؟ ھەممىمىز ئۇيغۇر، ئانا دىيارىمىز ئەمدى كۆك بولۇپ قاپتىمۇ؟ مەھمۇد يۈسۈپ نەۋائىيلار بىزگە ئەمەس رىۋايەت. ئەينى چاغدا بىر خاندانلىق، بىر گۈللەنگەن دىيانەت. جەنۇب، شىمال، قەشقەر، تارانچى كىم چىقارغان سىياسەت؟ بىر قەۋمنى ئۇنغا بۆلسەڭ كىمگە بولار قىيامەت؟ ئۇيغۇرۇم بەك يېقىملىق، مىللىتىم ماڭا ھىمايە. بۇ بىر ئۇزۇن ھېكايە، سۆزلەر ھەممە كىنايە. مەيلى كېرىيە، مەيلى كورېيە، نەدىلا بول شۆھرەت قازان ياكى دەشلەر ھېسايە. ئۇيغۇرلۇقۇڭنى كېچەلمەيسەن، ئۇيغۇر نامىڭنى يوقىتالمايسەن. تومۇرلىرىڭدىكى ئاققىنى ئىسپات، ئۇيغۇرلۇقۇڭدىن تانالمايسەن. مەيلى سەن ئۆزگىرىپ باق، بىز قىلمىغان ئىشنى قىپ باق. ھايات سۈر ئۆزگەرسەڭمۇ باشقا مىللەت بولالمايسەن. نۇرغۇن ئىشلار ئۇقۇشماسلىق، قىزىققانلىق يىلتىزى. قازغىن گەپلەر ھەرگىز ئەمەس بىر مىللەتنىڭ گەپ سۆزى. ئەخمەقلىق بۇمۇ ئەمەس مىللىتىمنىڭ مىجەزى. نادان كىشىلەر بولالمايدۇ ئۇيغۇرۇمنىڭ ۋەكىلى. باشقىلاردا قېتىم-قېتىملاپ پەن-تېخنىكا ئىنقىلابى بولغان. كارخانىچىلاردا، داڭدارلاردا ئەقىل ئۇرۇشىدا جېڭى بولغان. ئەمما بۈگۈن مەندىن نەچچە ھەسسە چوڭ، ماڭا ئەقىل ئۆگەتكۈدەك كىشىلەر ئارىسىدا ئۈندىدار جېڭى بوپتۇ. غۇلجىلىق ئۈرۈمچىلىكنى تىللاپتۇ، ئۈرۈمچىلىك غۇلجىنى. ئۆزىنى تىللاپ تويماپ قوشۇپتۇ ئاتىسى ھەم ئانىسىنى. جەمئىيەت بىزنى ئۇسسۇلغا سالغان ئاخىرلاشماس سازمىدۇ؟ بىزلەر قىلىق چىقىرىپ باقمىساق باشقا ئىشلار ئازمىدۇ؟ پەخىرلىنىمەن، چۈنكى مەن ئۇيغۇر، قەۋمىم پاكىز، بىر گۈزەل تۇيغۇ. ئاللا ھەمراھ، دۇئالار ھەمراھ، دوستلىرىمغا ئىنساپ تىلەيمەن. ئاللا ھەمراھ، دۇئالار ھەمراھ، دوستلىرىمغا ئىنساپ تىلەيمەن. ئاھ، مەن بىر ئۇيغۇر ئوغلى، 19 ياش. مەيلى نەلىك بولۇشۇمدىن قەتئىينەزەر، مەن ئۇيغۇر. ئەتراپىمدىكى ئىشلارنى كۆرۈپ، سۆزلىمەي تۇرالمىدىم. گەپ سۆزۈمنىڭ بىر ئادەمگە پايدىسى تەگسە، مەن شۇنىڭغا شۈكرى. بۇلار ھەر بىر كىشىگە بۇيرۇق ئەمەس، چاقىرىق.